أبزلكمو السلام نعاكم يكون مدبات إريزاراتيك أب مكتال تركبو كبراتن كبرانن كميتخونو نلومي حاجة كاب تقاطع المدبنا بزعبا فياغرا زرزستحستو أقربنا له أبز نبرنا أوان مس زهابو رئيتو انتاي تمخرون زعينوتون زقربو أرستي مركز بمقبار زيترانو تحستينا كنقربالكم نتقاطع المدبنا مبار جيبي زبل سمكنت أموينا جيبي انتاي زبل زولو حاجة شجران لني نسو دما معلتاوي بورن زكاتاتل نزي نتقاطعل كخا جدن فساسي فسني سلازي كابز جناي جزءات بخمي كجلاجل يقل زخبركا جيبي بمجمرتات أجمكا كافيلكا نزي أبز جزيزي أجداسي زخونا مو حبرة سبحة فشا من السيد ما بفلاي كنق حلون كإرملون زلو أرستي العلنا كنحاسب سلز جبركا نمسكنكا بمقصال نزي ببورن وبورنوغرافيز فلت نتفات بكلا جبر السجا بزبل سمكن سومينا نابت حستنا نسجر سبات نزي بكلا جبر السجا بمبال سمينا زلنا بورنوغرافي كمملع علي وعوع سمعتن دستاني تكاملون بزحات متأمدون بحوار ويون نبينهم بمقان تصوتاو زمدنهم نممعبال بورنوغرافي يرئيهم بمنجد مصنعتي بورنوغرافي زيادة بدك توعاتيو أقالوا كم تركب ينقر يكون مبر إزمالت دك آنستيو أي عزبونين مالت يكونن مغنياتو زتفلاليو مصنعتات بورنوغرافي نمعزاب زوات وصاي أبدك آنستيو أمونغو 30-86 مئتاويت أبدك توعاتيو أب مونغو 50-99 مئتاويت يقمت بورنوغرافي بسنكي مربب حابريتا انترنتن كالوتنا ملقت مسمراتن يتركبنتو وسيخم أبش حنجعت 290 عتن أب انترنت بلقعت شعتميتي ناي بورنوغرافي مسمرات ريانيرن لومجن لعلي كلتنت و5 مليون بتيحن يركبا بورنوغرافي مكتتال قداي وزيت يهلودو بورنوغرافي بولك أسباتيو نابو كل علامات زبطح جن بزحات كم تيوف والفي ويدما أتقام جيرم يوسدوام تقاومت نايز استراح توتاو غونت اجوكونا دك انستيو كوم دما شجر ابزمدنا كم زسعبه يزاربو مخنياتو اب بورنوغرافي زقربو سئلتاتن منقسقاساتن غليو كاب حق زرحا كوينو اب ولقاو سمعتون زي حقوق صتاونت كم زفتل يزاربو بعين الزمدنا كران كلو مصنعتي كم زملكتو بورنوغرافي اونتاون الوتاون وصيتالو حدا مصنعتي كم ابنت ابناي دق تبعتيو بورنوغرافي معزاب نكلتيوم مصامدي بزلكم مغدال صتاو عقبت يسعب ناي دق انستيو دما نصتاو عقبت ايا معبل كستوعال زلو ግን شحوكا كم زتخونه ازي بفلاي بقصال جزء انت راخوينكا نزمدنا تጻመቲ كغدلو كم زخيل يزግመት حدا مصامدي بولقو ጥራይ ማለት بمسطير بتقاتالي تعذابي بورنوغراف مزخون اب حدار ግድንዩ ጸገም ዘምጽ اتزغرم عاب ጉድአት ጉዞ ናይ ፖርን ሙኻን ክንጠቅስ ጸኒሕናስ ስነፍልጠታውያኒና ብዝብሉ ስተራለወ በዛዕባ ጥቅምታቱ ክንገልጽ ሙኻናዩ እዞም ፈላጣቲና ዝብሉ እምባር ነዚ ብካላ ግብረ ስጋዚ ጥዕናዊ እናበሉ ይገልጽዎም ገርተሃልደንን ነይል ማላሙዝን ዝተባሃሉ ክልተ ደኒማርካውያን ስለፍልጠታኛታት ኣብ 1988 ደቅታ ሃገር ብዝገበርዎ መጽናዕቲ ፖርን ዝኾነ አሉታው ሰዓቤን የብሉን እንታይ ደኣ ንናይ ጾታው ዕግበትካ የወስኽ ከም ድማ ኣብ እትኸዶ ኩሉ ቦታታት ርእሰ ተኣማንነት ንኸተጥሪ የኽለካ ብምባል ደምዲመሞ ንዘለካ ጸቕጥን ናይ ግጭት ባሪኻን የጉድል ናይ ጾታው ርክብ ርፋንካ የልዕሎ ከቢር ዘይምዃኑ ንባሪኻን ድሌትካን እትዕግበሉ ፍጻሜ ፖርን ከም መዘናግዕውን እዩ ምስ መጻመድኻ ብምዃን ፖርን ምዕዛብ ንኣእምሮኻ ከም በሓድሽ ንጾታው ስምዒታት ስለዝኸፍቶ ኣብ ዝምድናኻ ዓብ ጥቕሚ ኣለዎ ብምባል ይእመን እንተኾነ ግን እንሓንሳብ ካብቲ ዝበሃሉ ሓቂ ዝረሓቐ ኮይነኻ ትረኽቦም ክስራሕን ከሎ ልዕሊ ዓቕን ምቅነባራት እዩ ዝግበረሉ ገንዘባዊ ረብሓን ምርካብ ድማ ንኹሉ ከም ሓቂ ኮይኑ ከም ዝረአዮም ዝገብርዎም ብተወሳኺ ግን ፖርን ሴጋ ወይ ግብረ ሕቡእ ንምፍጻም የተባብዓካ እትዘገርም ሴጋ ወይ ግብረ ሕቡእ ምፍጻም ሰዓቤኑ ኣብ ህይወት ከቢድ ስምብራት ዘምጽእ ምዃን እዩ بفلاي أبدك أنستيو كسب بجزاء رأسها دنجلنا مفراس يقتل كبرخا يقدل محنقاد متلو يسعب تنتسولك بحبرة السبق يقتل بعابيو اتن قبولو زلنا زير مسس حاتيات مخنياتو كاب قوب وانفق آدن زوات أسلا زخوانا بسنكي جزء ناي بورنوغراف مخان زمتو آلو تاويان قودنتات مسن رئين قداماي حاسيا أبزمدنا ولوف كمتخون يقبركا نقول عون تعنا زجود تمرتيو تسموا وبيناونات كم تسمع كان
ናይ ጭንቀት ጉዙእ ከም እትኸውንን ይገብር ናይ ስነ አእምሮ ዶክተር ጋሪ ብሮኩስ ናይ ፖርኖግራፊ ጉዝኣት ምዝኾኑ ን30 ዓመታት ብዝሰርሖ መሰረት እቲ ዝበዝሐ ናይ ፖርኖግራፊ ተጠቃሚ ዝኾነ እቲ ቀንዲ በይንኻ ናይ ሙኻን ባህሪ ዘማዓበልዩ ክብል ይዛረብ ምናልባት ግን ነቶም እዚ ብከላ ግብረ ስጋ ዘስዕብ ንጥፈታት ሌላ ዘይብሎም ንምብራህ ፖርኖግራፊ ማለት ወሲባዊ ንጥፈት ዘርኢ ወይ ዝገልጽ ስእሊ ፊልም መጽሓፍ ወይ ዛንታዩ ዘጠቃልል እቲ ሎሚ ከፊኢልና ዘሎ ግን እቲ ብመልክዕ ፊልም ወይ ቪድዮ ዝቀርብ ዘሎዩ ናይ ዝኾነ ትኾን መደበር ቴሌቪዥን መደብ ክትዕዘብ ጸኒሕካ ንበል ኣብ ምውዕዋዕ ምስ በጽሐ ከመይ ዝበሉ ሰባት ነታ ኣቕሓ የዋዕውዕዎ ሓንቲ ኣዝያ መልክዐኛ ጓል ኣንስተይቲ መንእሰይ ትመጽእ ዕርቃና ክርአ ቁርብ ዝተርፎ ክዳንያ ትኽደን ጸኒሑ ካልእ ምልኩዕ ወዲ ተባዕታይ መንእሰይ ይጽንበራ መጽዩ ኣብ ከንፈራ ወይ ምዕጉርታ ይስዕማ ኣካይድኦምን ኣጠማምቶኦምን ኩሉ ንስጋው ርክብ ዝዕድም ወይ ዘለዓዓል እዩ ክሳብ ዝእዋን እዚ ዕላማ ናይቲ ምውዕዋዕ ይርዳእካን ሃንደበት ግን ናይ ዘይርአ ሰብ መሳጥ ድምፂ መጽዩ ቶዮታ ታዝበለጸት መኪና ይብል ወይ እውን ቶዮታ መኪና ትርአ ቶዮታ መኪናን ዕርቃንካ ምውፃእን ግን እንታይ ዝምድና ኣለዎ ስለምንታይ ከን መኪና ንግብረ ስጋ ብዝዕድም የዋዕውዕዋ እናበልካ ክትሓስብ ምጀመርካ ካልእ ምዋዕውዕ መጽዩ ኸልፈካ ሓንቲ ጽቡቕ ዝቕርጻ መንእሰይ ረጅን ቡታንትን ጥራይ ለቢሳ ወይ እውን ኣዝያ ረቃቕ ፒጃማ ተኸዲና ትመጽእ ማራኽ ምንቅስቓስ መሰርያ ድማ ዘይተጸበኻዮ ሳምሶናይት ቦርሳ ተጠቐሙ ኢላትካ ትዕዘር ምውዕዋዕ ብዝኾነ ይኹን መንገዲ ፍርያት ካብ ምልላይን ህዝቢ ካብኡ ንኽጥቀም ዕዳምን እዩ ብሓደ ኣቓልቦ ዝስዕብ መንገዲ ምስ እተቕርቦ ድማ ህዝቢ ብቐረባ ክላለዮን ክገዝኦን ይደፋፋ እዚ ዝጠቐስናዮ ናይ መኪና ኮነ ካለ ምውዕዋዕውን ኣቓልቦን ምስሓቢ ዕላምኡ ኣዋዕዋዕትን ሰባት ዝምስጥ ንስጋው ርክብ ደፋፋ መንገዲ ምዝኸውን ይዝብል ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰ እምነት ስለ ዘለዎም እዮም ከምኡ መሪጾም ብዓብዩ ዘለናዮ እዋን ተራእዩ ዘይፈልጥ መድረኽ ዝረኣየሉ ዘሎ እዋን እዩ ኣብ መላእ ዓለም ናይ ዘለው ኣህዛብ ባህሊ ልዕሊ ዝኾነ እዋን ተሓናፊጽሎም እቲ ኣዝዩ ዓቀባዊ ዝነበረ ባህልታትን ዝምድናታትን እውን እናዘለቐ ከይዱ ኣብዚ እዋን እዚ ዓለም ናብ ኣድማሳው ዝቀረበ ማለት ፖፕ ካልቸር ኣለዋ መለለይ ዓለማዊ ባህሊ ዝንታዩ ካብቲ ቀንድን ዝኸፍአን መልክዑ ሕሱም ናይ ግብረ ስጋ ሃርፎት እዩ መዐቀንን መሳለጥን ስራሕ ስጋው ርክብ ኮይኑ ተመራመርቲ ማሕበራዊ ጉዳያት ነዚ ተርእዮ እዚ ብከላ ግብረ ስጋ ኢሎም የምሰይሞሞ ሰባት ኣብ ስጋው ርክብ ዝነበሮም ርድኢት ቀይሮም ልዕሊ ኩሉ ግን ዝነበረ ሕፍረትን ነውሩን ይተቐንጢጡ ምሁራት ስነ ልቦና ደቂ ሰባት ኩቱር ስጋው ስስዕ ከም ዘለናዮም ዝኣምኑ ነዚ ዝገበረ መፈጠርና ግን ብባህልን ሃይማኖትን ክንጻውጦ ጸኒሕና ዘለናይ እዋን ሃይማኖትን ባህልን ልምድን ዝወሓደ ተጽዕኖ ዝፈጥረሉ እዋን እዩ ካብ ሃይማኖትን ልምድን ዓለማዊ ባህሊ ውሕድ ሚእታዊት ዝጽሎም በንጻሩ እኳ ደኣ ኣብ ግብረ ስጋ ብዝህልዎ ከሃረም ረሚኻ ናብቲ ዘመናዊ ባህሊ ትጽንበር ኣብ ኣብያተ ሲነማ ባራት ካልእ መዘናግዕ ቦታታትን ንጾታው ርክብ ዝደፋፍእ ፖስተራት ኢኻ ትዕዘብ ቅድሚ ዝእዋናት ከምኡ ይነበረን ዝያዳ እኳ ደኣ ብዛዕባ ከምኡ ዓይነት ኣርእስቲ ምዝራብ ልሙድ ኣይነበረን እንተሎም ግን ምስ እተኽብረ ሰብ ህፃውንቲ ቆልዑ ስድራ ቤትካ ፊልም ክትዕዘብ መጽሓፍ ከተንብብ ሲነማ ክትርኢ ዘሰክፍ እዩ ኣብ ኩሉ ዘሰክፍ ተርእዮ ክገጥመካ ምዃኑ ፈሊጥካ ብኣጋ ሰኸክ ትብል ካልእ ሲትረፍ ኣብ ቴሌቪዥን ትቐርብ ደርፍን ምዕዛቡን ዘሸቕርር ኮይኑሎ ንምውድዳር ክልተ ገጻት ኣነባብራት ሰባት ማለት ናይ ቀደምሎምን ዝሕግዘና ፍርያት ስነ ጥበብ እዩ ንዓለምና ቀዳም መጽሓፍቲ ከም ኢልዮድ ሼክስፒር ዶስቶየቭስኪ ቶልስቶይ ዲክንስ ኣብ ስራሓቶም ንጾታው ርክብ ዝገልጽ ጽሑፍ ኣዝዩ ውሕዱን በተዘዋዋሪ መንገድን እዩ ንኣብነት እቶም ሰብ ሓዳር ኣብ ዓራት ደየቡ ብምባል ጥራይ ይሓልፍዎም ናይ ሎሚ መጽሓፍቲ ኮነ ፊልምታት ግን ኣዝዩ ተቐይሩ እዩ ናይ ዘመናውያን ጸሓፍቲ ጽሑፋት ምንባብ ናብ ካልእ ዓለም ዝወስደካ ዘምጻልካ ራዕዱን ኣሎ ከም ዝረየ ግበር እዩ እናበልካ ትናወጽ ሓያለካ ብምዕራፋቱ ከዓ ንስጋው ርክብ ብደቂቕ ይገልጾም ወረ ገለገለ መጽሓፍትስ በታ ናይ ስጋው ርክብ ህሞትን ጅምራ ፊልምታት እውን ዘልዕሎ ኣርእስቲ ብዘይገድስ ነዚ ጉዳይ ከይተንከፍኦ ኣይሓልፋንየን ኣብዚ ንፍርያት ስነ ጥበብ ዝምልከት ክልተ ተጻራሪ መርገጺታት ይዘሎ ሓደ ወገን ስነ ጥበባውያን ኣብ ብከላ ግብረ ስጋ ዓባ ኣስተዋጽኦ ከም ዝገበሩ ይዛረቡ ንሕብረተሰብ ክእርምዎ ዝግብኦም ምስ መራኸቡ ብዙሃን ኮይኖም ናብ ዝኸፈ መልክዕ ከም ዝወስድዎ ይንቀፉ ኣብ ገጽ ናይ ተርእዮ ንሳቶም ምዃኖም ዝኣምኑውን ኣለዉ ብኣንጻሩ ካልኦት ወገናት ስነ ጥበባውያን ነቲ ተርእዮ ኣብ ምብጋስ ተራ ከም ዘይብሎም እዮም ዝገልጹ ድሌት ህዝቢ ኣጽኒዖም ከም ዝመስል ፍርያት ዘበርክቱ ዘለው ዝብል መርገጽ ኣለዎም ከመባህልኦም ካብታ ዓንኬልቲ ወጻኢ እንተ ኣፍርዮም ህዝቢ ተገዳስነት ስለዘይርኢ ክኸስርዮም ስለዚ ኣብቲ ህዝቢ ተገዳስነት ዘርእየሉ ኣርእስታት ከተኩሩ ይመርጹ
ቅድሚ ውሕዳት ዓመታት ዝሙት ዝዓበየ ነውሪ ዝሕሰብ ነይሩ መንስያት ስጋው ርክብ ከይፈጾሙና መርዓ ክበጽሑ ግቦምን ንሳቶምን ዝፍጽሙውን ነይሩ ሰብ ሓዳር ከዓ ካብ ሓዳሮም ወጻይ ካልእ ከይጥምቱ ይቁጠብ ነይሮም ነዚ ዝተሓሰ እቲ ኣብ ሓደ ሕብረተሰብ ከጋጥም ዝኽእል ዝዓበየ መቕጻዕትን ምንጻልን ምፍንፋንን የጋጥሞ ካብ ሓዳርን ወጻኢ ዘምዋ ኣንስቲ ክሳብ ክቕተላ ይኽእላ ነይረን ሎሚ ግን ኣብ ልዕሊ ሓዳርካ ምዝማ ወይ ከዓ ቅድሚ መርዓ ስጋው ርክብ ምፍጻም ከም ነውሪ ኣይረአን እዩ ኣብ መንእስያ ዘሎ ኣፍልጦ ግብረ ስጋ ከኣሞ ካብ ኩሉ ዝኸፍአ እዩ ልክዕ ከምቶም ትማል ንምክሓሎም ዝነበርና ምዕራባውያን ግዙኣትናቱና ኾና ንኸይድ ኣለና ክልተ ዘይፋለጡ መንእስያት ኣብ ዝኾነ መዘናግዒ ቦታታት ይኹን ለይታዊ ትልሂታት ተላልዮም ብዘይ ስቅቕታ ንስጋው ርክብ ክትዓዳደሙ ኣይስከፉን እዚ ዓለማዊ ተርእዮ ብኣውርኡ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ይክረአ ጀሚሩ ዓለማዊ ነውፂ ወይ ቅልውላው ምዘጋጥም መብዛሕትኡ እዋን ዘይነበሩ ትርኢታት ይርዕሙ ኩሉ ግዜ ድሕሪ ኩናት ቁጠባዊ ቅልውላው ተስፋ ምቑራጽ ፋልሉነት ፍርሰት ኣእምሮ ይረአዩ ሰባት ከምዚ ምሰጋጠሞም ከም መፍትሒ ዝርእይዎ ከዛንዮምን ከረስዖምን ዝኽእል ነገር ምንዳዩ ስጋው ርክብ ብኣዝዩ ትሕት ዋጋ ክትረኽቦ ትኽእል ዕግበት ብምዃኑ ድማ ብዙሓት ሰባት ክመርጽዎ ይረአዩ بسمبرات التكينات من نبابرون التمزابل سبوتن سانانكا كم سراحي وسرقهم كومز عمسال أفلتو أن على لسلز غده بدحريو عالم كتلا مرجع ميرام بزح هزبيكم عينت أجم كم زقتلون حدا مصنعة الرجاجيسو أبقى الأتمت بوتو إنساتات كم الترعيه مسمو صح قصري نحر حد كم ببللع مرتام كرم حج زين برس جاوركب كم جبرس الدمياريو كم زعينت أجم أبدك سباتون زجات مخانو بزحات لك أونتي يسمع معلوم مثل زبل أمرون كابتم كأندينة كونتات زجادريو أب معربيون هاجرات مثل سبنا تبهله ناس أزجدف زلون نجارات أمنا بزحوم كرم حجي النورن زي حسابن زنبره جبر صدماوانن لزبياناوانن أب بيت كريستيان كالكيران كأسرة تفقيد لهم نسكي أكل عبيتن صلوتن سباتون كي ترفو صدماوانن نخوني خدر لهم نأبنت أبز كرب أوان باباسني حنت عباي بيت كريستيان أمريكا صدماو كوينو تصنيحهم أتمرجة نمل عالمين ناويتو كخونايك اللي زبلو بتحرد ما مسالي زبلو مودعتاي نبرومن زي ولا نابزناتنا عند بلن زحاشا أكايرا زلون هاجرات أسفع في حمهلاوي زحزنكا أب أمريكا زجات أمفس أمون حدا كابتي أبيدنا بسحة زلنا زبليوم جل مرحت بيت كريستيان مس زمهروم زنبرو تحت عد مدك تبعتيه وقلعوه يرخو بنيرهم دروكا أبزاك قدسن حريت النبلنا نمكحلا إيرترا جل من إسيات مخادك أنستيو عرق أنا بموتة أبعتو جزاو كوينن بسلف كاميرا مالت فيديو نجزا رأسن بمقدح عملي نفسه كفتن كأساستي زمناوي موبايل سفيرن مسحاقن مترف أرنب زنبر بهلنا كوينن أزجن ملب مناي جبركا ملب مناي خلاكا كوينك تعرف سجوب أنه ورسرح إن حدا ركب اسمه خانيو أزس مسمنتاي أوتصر وتسيت ناي كم زي مسألة زين ورتجبرات كرم حجة ترأيو عالم زي تفلت أمزنا برد حمامات إيدسن كالوت وتسيت جبر صدومن كلمة سلطنيم جزونا بورنوغراف مخان حدا كابت زقافة ملو بملو نزم لنا كأنه زخ البحريو جن نز بحر زي بخ ما يكونوا جودنا خيل بمت أنو نزم سعبنا تبتعد مسألة ختال بورنوغرافي كاميرا يمكن قط أم فتنا بفلاي دما نعخا جايبي بستقالك بفلاي بيت كان ترأت كتاتل كينكا نتابورن تكتاتل لاجزيه بخال إن متكا أبجزها جلس راح فتر ناب عرات كاخيد تزغللت مفتح مخانايم عرقانو استقنت أتسب مسكال السب كون كامر أي خبدك كان يقدنيو سلازي تكبر ريخا مالت أبتا ساعات التقا أب كبابي خامز زلو أكال كتولو فتن نتتمع بلو زلخا ألو تو بهري أستوعل اللوم زتقومخا من قدسات على لي سلازي بحفشا بيزموخان مالت أبت الرحمة ماد سلاح الكان مدك أسيخا مخاد مسأت فوتوهم سبات مهلاو زمنا موبايل زي متك أمن كال إن نزن فتحت زي كامر أي كتكوت أبت تخيلي خام أنت جاي بحوي نسخاك أنت يلبخا دفينك بزعبا كبر جزيه كابانا مخرج تدليل لخوينو يسمعنا أنت خونا جن جزيه وركيو أي تحازل نمبر سرح لكارو ويس أبتر في جزيه خاخا نزع نوار من جد تسعبهم قدا زخونه يخون نسألي بفارق صعب تسعره نزي أب معمو حاتيات زحم بس في الساميتات زي اسك بجاها قدس مصحف بمنبابن ناي قدسان فيلمتات بمرأين سعرهم إما نايت إمن لك عنزا أبزن هيوت كذي قدس جملة عن اتفتات اتكتات لله موت مصحف قدس كحسكا أبصالون كوكو في الكاديكا أب عرات كاتوغون بها زخون معرف جنس إلكا أنبب تسفان قبر دما
لك عبتان از قدس تجبارات جمر كلا دقيق نزي زجن أكازلو تجبارات كازم اللي تصحف ويتقصي كتركب يخاون راح بمول اللبخات أمين كجمرام شعو انت عينتنا هيوت مغيرو كم تركبن انت يلكا كم تملسن هانك أولنا نصبيكا زخبركم تقاتلتنا ازي نجيب طراي كونه نقولنا نتوم نغزينا عبتعيسنا زين ملسو من هيوت النطفو يزملكت بز أقات أمدما ببزلوهمو نجيب زخاون هانات مخركت لقصون محسنكم بسترفه دحرز كلنا على ما نوت زرل الشجر انتي كنوسخ بالهنا ام كله اوكي كاب كفو يصورنا زستوعب لبي يهابنا ودحنكم